Bonsoir tout le monde. Le ministère de l'Éducation vous présente le cours d'apprendre le français partout. مساء الخير عليكم. احنا بنستكمل معاكم كور الفرنسي النهارده. مسيو لو كور بريزونتي بار مسيو عبد الله اي مدام دعاء. اون كومونس لو كور. Aujourd'hui, on commence par une petite révision des derniers cours. Rappelez-vous, parlez des caractères, commentez ton copain et ta copine. On va parler des caractères que nous avons pris. Et vous voyez, cette photo, vous pensez à quoi? Quelqu'un peut nous dire? Commentez. Oui. Oui, très bien. يعني mon copain est grand ou il est grand monde. يعني c'est gourmand. Oui, mon copain est gourmand et il y a quoi et quand même. Bravo. Bravo. Gros. Oui, très bien. Mon copain et gourmand et gros. Donc, mon copain est gourmand et gros. ممكن هي كنت هقولها لسه يعني. Ma copine est gourmande et grosse. طب اسمعك تاني. Ma copine est gourmande et grosse. Grosse. Ma copine est gourmande et grosse. Très bien. Bravo. Donc, ma copine est gourmande et grosse. Madame. هو تأنيس gros ان انا بضيف اي بس ولا اس اي؟ لا في بعض الصفات بنضيف فيها اس اي بس في حاجات بتتغير خالص. القاعدة العامة عندي إن أنا بضيف إيه، لكن في بعض الصفات اللي هنديها لكم بعد كده بتتغير في مينا خالص. إن شاء الله هنديها لكم في الحلقات الجاية. وأي فرنساوي قولي حضرتك أي إر في الفرنساوي تبقى تنطق إيه ولا في استثناءات؟ لا طبعاً ممكن تنطقي إر وممكن تنطقي إخ زي ما تحبي حسب ما ترتاحي في النطق. ممكن نكمل وبعدين الأسئلة دي نقولها في الآخر. أليزي؟ أوكي تمام. L'autre révision, parler des caractères. Comment est ton copain et ta copine؟ يا ترى الصورة دي بقى بتقول mon copain est mince. Bravo. Oui, mince et intelligent, très bien. Mon copain est mince et intelligent. Bravo. Génial. Et génial, on peut dire génial aussi. Très bien. Ma copine est mince et intelligent. Bravo, ma copine est mince et intelligente. Très bien. Est intelligente. Bravo. Alors, deuxième partie. تعالوا بقى نشوف مع بعض الجزء الثاني اللي هنراجعه ده من لو كور باسي الحصة اللي فاتت. Parler du parti de partie du corps. نتكلم عن أعضاء جسم الإنسان. Décris ton copain et ta copine. إزاي نوصف mon copain ou bien ma copine. Alors, qu'est-ce que c'est? حد فاكر الصورة دي؟ Le bleu géant. Ah, bravo, ce sont des yeux. Ce sont des yeux. OK. طب لو أنا حبيت أوصف بقى صديق ليا أقول mon copain a les yeux. ها مين يكمل؟ ها برافو. ها نوتر بونس إجابة تانية. يلا شباب فيت بسرعة. ها إيه تاني غير بلو؟ جرون.
grand. ها تمام سي تري بيان. ها ممكن نقول لون تاني. ها تمام. طب تعالوا نشوف الاجابات المقترحه. برافو. وكل الاجابات بتاعتكم اكسبتي مقبوله. مون كوبان اليزيو بلو. ماشي بس ده مش ازرق. فيغ فيغ. احنا قلنا نختار ايه ايه اللي ممكن نقوله واحنا بنوصف العين، مش شرط الصوره دي بالذات يعني. اوكي فيغ برون نوار. Les yeux noirs. C'est très bien. Bravo. Top. Qu'est-ce que c'est? C'est quoi? Ah, là, on a vu ça. C'est quoi? Les chevaux. Bravo, les cheveux. طيب, les cheveux. Bravo. طيب, cheveux. Cheveux. طيب, هقول هنا, ma copine a les cheveux. Long. Noir. ها انا بوريكم الاجابات اهو. ها ممكن ايه تاني غير نوار؟ ممكن نقول هنا كولور. برافو. ممكن اقول نوار، ممكن اقول شتان. جون. ها تمام. مارون. مارون. ها طيب ممكن كمان الشعر نوصفه ازاي؟ ممكن نقول ها غو. ها نسمع شوف كده. برافو سي تري بيان. لا قالت لون. ها بس هننطقها لون لان طبعا لي شوفو هنا يبقى ماسكولان مذكر، فنقول هنا لي شوفو. برافو. او يا اما ايه كور. برافو سي تري بيان. بصراحه ممتازين. طب نشوف في الصوره الاخيره. ها سي كوا سي كوا. لوني. لوني. ممتازين. طب ازاي بقى نقدر نوصف لوني؟ هقول هنا لوني دو ما كوبين اي غران. ممتاز. اللي قال غو ممتاز. برافو. ها مين تاني؟ لو. ها بوتي. تمام. ها طب بس نقول هنا بقى بوتي، مش هنقول بوتيت. ليه بقى؟ وهنتكلم عنها دلوقتي حالا. لو ني دو ما كوبين اي بوتي. بوتي. او لو ني دو ما كوبين اي غران. غران. طب هنا سؤال بقى ايه ممكن بعض الطلبه يسالوه، فانا هسالكم الاول. احنا ليه هنا اخذنا جران جران ماسكولان بالرغم من هنا انا بتكلم عن ما كوبين؟ انا بتكلم عن لونيه. اه برافو ممتاز. ها احنا دلوقتي بنوصف هنا لوني دو ما كوبين، بنوصف هنا الانف مش بنوصف هنا ما كوبين، فبالتالي هنا جران هنا عايده على لوني. اوكي تري بيان. برافو عليكم ممتازين جدا. مدام دعاء. Oui, maintenant on commence notre leçon aujourd'hui ou notre cours aujourd'hui. النهارده بقى هنبدا الدرس بتاعنا او الكور بتاعتنا. On parle des membres de la famille. النهارده هنتكلم عن membres de la famille. هنعرف مع بعض يعني ايه les membres de la famille دلوقتي. طبعا احنا عندنا ممكن الصوت لو سمحتوا يقفلوا الصوت اللي فاتح المايك بإذنكم. دكتور عندنا ايكوت، هنسمع كده مع بعض فيديو، يا ريت نركز فيه كويس جدا. بروميير ايكوت دي اول حاجه هنسمعها. ايكوتي بيان لا فيديو بوي ريبوندي او كيستيون سويفونت. هنسمع كويس قوي وبعدين هنجاوب على الاسئله اللي هنقولها لكم. اليزي. Oui, Greg. Tiens, tes ciseaux. Merci. Merci. Je peux entrer? Oui. Ici, sous la fenêtre.
C'est qui, là, avec sur la photo? Mon père. Ton père? Il est jeune? Il a 50 ans. Et moi, j'ai 24 ans. Il fait quoi? Il travaille à l'étranger. Dans les ambassades. Là, on est à Mexico. C'est cool. Et là, c'est ta famille? Je vois ta grand-mère. Alors, là, à gauche, c'est Thomas, mon cousin. Puis c'est ma tante. Puis mon oncle, frère de ma mère. Puis ma grand-mère, ma mère et son compagnon. Tu as des frères? Des sœurs? Non, je suis fille unique. Voilà, maintenant, je suis désolée, Greg. Je voudrais travailler. Ok. Alors, après la première écoute, بعد بقى ما سمعنا الحاجات دي, يلا نجاوب على الأسئلة. De combien de personnes se compose la famille de Mélanie? 5. 5. Ah, bravo. Ah, une autre réponse. Gavatania. 3. 3. Montez, 3. Ah. On va. C'est pas la bonne réponse, Sandre. Un jour, je dois dire 5 ou 3. Grand-mère. 7. Le 5, voilà, 3. Elle se compose de 7 personnes. Oui. Alors, des frères et des sœurs? Non. Non, Mélanie et Enik. Non. Non, très bien. Bravo. Non, elle est une fille unique. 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 Alors, qui sont les membres de la famille de Mélanie? Qui sont les membres de la famille de Mélanie? Cadre. Non, qui sont? يعني مين هم الأفراد بتوع العيلة حتى نقدر نقولهم؟ ها. تامر. تامر. بير. لومير ولومور. سون غرومبير. أنا. غرومير. غراند بير. تمام. ها. هلزي. هل سمعنا كلمة غرومبير؟ هل سمعنا كلمة بيبي؟ ها؟ عايزين اللي احنا سمعناه. لذلك احنا قلنا تركزوا كويس. كده بنقول نركز في البريمير كوت عشان اللي سمعناه نقوله. داكور؟ داكور. مدام. ايه؟ اقول اللي انا سمعته؟ ايوه. لو بير ولا مير ولو لونكل ولا تانت برافو ها عمرو محمد جلدت في المي غراند بير جلدت في المي غراند بير طب سمعنا غران بير ايوه نو No. طب مع بعض اجاباتنا صح ولا غلط يلا بينا
سمعنا لو بير لا grand-mère le cousin يا لو سمحتوا اللي فتح المايك يعني مدام نبيلة بعد إذن حضرتك يخرج من الجلسة مدام دعاء أليزي oui on continue يبقى احنا سمعنا le père la grand-mère le cousin la tante l'oncle la mère et Mélanie même ميلاني هي اللي بتتكلم طبعا طبعا زي ما مدام دعاء قالت احنا قلنا ست بيرسون سبع اشخاص لو جينا نشوف تاني مره في الفيديو هنلاقي ان هم هي اتكلمت عن سيس سته بس لو بير لونك لو كوزان لا جران مير لا تانت لا مير هم كده سيس سته وده احنا دايما بننساها ان الشخص اللي هو بيقدم نفسه ان مومبر دو لا فامي واحد من الايه من العيله داكو طيب عايزكم بقى المره دي بقى خلاص احنا اخذنا درس في البروميير كوت الاول مره استمعنا فيها ناخد بقى عبره ان لازم نركز كويس جدا المره دي ممكن نطلع نوت نكتب ندون المعلومات لان هنشوف هنا في الدوزيام كوت المره الثانيه اللي هنسمع فيها هنحتاج ان احنا نفكر اعمق في اسئله اكتر فخليكم معايا دوزيام كوت ريكوتي بيان لا فيديو بوي ريبوندي او كيستيون سويفونت توجور اون بارل دو لا فامي دو ميلاني دايما احنا بنتكلم عن العيله بتاعت مين ميلاني نسمع كويس Tes ciseaux. Merci. Merci. Je peux entrer ? Oui. Je travaille, mais d'accord. Une minute. C'est qui, là, avec toi, sur la photo ? Mon père. Ton père ? Il est jeune ? Il a 50 ans. Et moi, j'ai 24 ans. Il fait quoi ? Il travaille à l'étranger, dans les ambassades. Là, on est à Mexico. C'est cool. Et là, c'est ta famille ? Je vois ta grand-mère. Alors, là, à gauche, c'est Thomas, mon cousin. Puis, c'est ma tante. Puis mon oncle, frère de ma mère, puis ma grand-mère, ma mère et son compagnon. Tu as des frères ? Des sœurs ? Non, je suis fille unique. Voilà, maintenant, je suis désolée Greg, je voudrais travailler. Ok. À plus. C'est ça, à bientôt. Alors, après avoir écouté la vidéo, بعد ما سمعنا الفيديو نقدر نجاوب على السؤال الاولاني. ميلاني، الاكيلاش ممكن نسمع السؤال الاول عشان الكل يستفيد، ها؟ ميلاني، الاكيلاش. 24 ans. 24 ans. ها، il y a notre boss. نعم. Oui.
الفيديو ما كانش شغال كويس ما عرفتش اشارك خالص. طيب معلش اللي الفيديو مش شغال عنده يبقى عيب في الشبكه عنده، فلو سمحتوا بلاش نقطع بعض عشان نعرف نشتغل. يبقى ها السؤال الاولاني جيلاني لو سمحت لو سمحت انسى غيت نوقف اللي سمحت اي تدخلات، احنا في الاجابات دلوقتي وهنسمع الفيديو بعد كده مره ثالثه بتابع معانا يلا شباب. ها برافو ميلاني الى كيلاج؟ 24 ايه كان مركز معانا. يلا اللي هيجاوب ياخد جايزه النهارده. توما ها كومون سابيل ها مفيش حد خالص مركز في اسم لو كوبان دو نو توما فيد نو ها جاي سي تري بيان حد قالها ها مره ها برافو ال سابيل غيك نو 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 باتوما ال سابيل نتكلم على هنا على على كوبان زميلها إلسابيل غريغ. أوكي. طب ثالث واحدة بقى. كومون سابيل لو كوزان دو ميلاني؟ أظن دي سهلة. ها؟ يلا شباب. توما ممتازة. توما كلكم متفقين مع توما؟ وي سي تري بيان إلسابيل توما. ممتازة ممتازين الناس اللي مركزة معانا كويس جدا. طب تعالوا بقى لي كاتريام كيستيون. لو بير دو ميلاني إلي كومون؟ إلي كومون؟ هي وصفت باباها كومون إزاي؟ جنتل جنتل ها لطيف ماشي ها هنشوف دلوقتي قالت عليه لطيف ولا نو نو ها ايه تاني يلا شباب ها جو فوز كوت انا سامعكم الى 50 لا احنا ما سالناش على الاسم على على العمر احنا بنقول عائلتكم عايزين هنا ها عايزين هنا كاركتير سما هي وصفت باباها بيه اوكي طب نقول الاجابه ها الي جون ها عارفين يعني ايه جون نو جون يعني يعني شاب يعني في شباب يعني الي جون اوكي طيب طب نشوف بقى السؤال اللي انتوا بقى منتظرينه سون بير الى كيلاج ها الى ها 50 طون سي تري بيان ها الى 50 طن و50 طن يعني طبعا بالترجمه قدامنا بالشفره اهو عشان مش عايزين نترجم انا رب اوكي اخر سؤال ال في كوا ال ترافاي ها برافو ممتازه ال ترافاي الون باساد طب يا ترى الون باساد الون باساد اللي هي السفاره ال ترافاي الون باساد او او مكسيكو ها برافو ممتازه Très bien, bravo, bravo, bravo. Il travaille à l'étranger dans l'ambassade à Mexico. Oui, maintenant on a la troisième écoute. Hanisma et la troisième écoute. Écoutez bien et répondez aux questions. Allez-y. Faites attention, c'est la dernière écoute. Greg. Tiens, tes ciseaux. Merci.
Merci. Je peux entrer? Oui. Je travaille, mais d'accord. Une minute. C'est qui, là, avec toi, sur la photo? Mon père. Ton père? Il est jeune? Il a 50 ans. Et moi, j'ai 24 ans. Il fait quoi? Il travaille à l'étranger, dans les ambassades. Là, on est à Mexico. C'est cool. Et là, c'est ta famille? Je vois ta grand-mère. Alors, là, à gauche, c'est Thomas, mon cousin. Puis c'est ma tante, puis mon oncle, frère de ma mère, puis ma grand-mère, ma mère et son compagnon. Tu as des frères, des sœurs? Non, je suis fille unique. Voilà, maintenant, je suis désolée, Greg. Je voudrais travailler. Ok. À plus. C'est ça. À bientôt. D'accord. Bad Bamasmana, troisième écoute. Qu'est-ce qu'ils ont dit? Homa elu iya tara. Ya tara Greg el i. Ou Milani radet ali el i. Alors c'est un petit combat. Pour identifier. Malice, gamin, saute là où ça marche tout. Pour identifier une personne. Il a marché de haut, pas. لو سمحتوا اقفلوا المايكات لو سمحتوا وانتوا هتسمعوا الصوت كويس جدا لو سمحتوا اقفلوا المايكات وانتوا هتسمعوا دكا تعالوا نشوف كده جريك سأل قال ايه بور ايدنتيفيه ان بيرسون يا ترى فاكرين جريك سأل ايه ها حد يقدر يجاوب اللي عارف بس يفتح المايك ويجاوب. كيسي. ها برافو برافو. سيكي أو كيسي ممتاز. سيكي. ها. طيب هي بقى ردت قالت إيه؟ سيمون بير. برافو ها ممتازين إيه كمان؟ طيب on voit la réponse. ها كيسي. C'est mon père. Qui c'est? Ma mère. C'est qui? C'est mon oncle. Ma tante. Qui est-ce? Bien, c'est ma tante. C'est qui? C'est mon cousin. Et dernièrement, c'est qui? Ma grand-mère. Et c'est très bien. Alors, présente un membre de ta famille. حد بقى منكم يقدم اي حد من اعضاء العيله بتاعته. ها. يلا شباب على نفس الريتم بالظبط دلوقتي لو حبينا نقدم حد من العيله بتاعتنا هنقدمه ازاي؟ ها اللي هيجاوب بس هو اللي يفتح المايك. مننا سألكوا سيكي. اونزي. مثلا اقول انت ولد يتكلموا. بنوتة تتكلم يلا نبدأ بالبنات. سي ما سور. خلاص بيان. ما سور. طيب ولد بقى. سي مون بير إلي بروفيسيال. برافو ممتاز. تو تابل جراند مير. نو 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 با تو تابل احنا هنا بنقدم حد هنقول سي. مرايا احنا بنقول فاتدي. C'est mon père, ou c'est ma grand-mère. Mais quand on a le responsable, ma belle,
Al-Fadel. Qui c'est? D'accord. يلا شباب اقول قولي اتفضلي اتفضلي يا ابني هب المايك يا ابني يا جماعه مش فاهم حاجه يا جماعه مدام نبيله لو سمحت اللي فاتح المايك يا جماعه يا جماعه اللي بيجاوب بس هو اللي يفتح المايك والباقي يعمل المايكات سيلونسيو سيلفا بلاي لو سمحتوا علشان ما نضطرش نترك حد من الجلسه نلتزم بقفل المايكات لان اسماءكم بتظهر ممكن سهل جدا ان احنا نطرد اللي بيتكلم اوكي اقول اتفضل يا حبيبي قولي يا جماعة مش فاهم حاجة هو الصوت على فكرة عند البنت اللي بتتكلم دي طيب خلاص مش يا عبد الله طيب كمان زي ما قالت ان احنا ممكن نقدم العيلة بتاعتنا ممكن اقول سي مون بير سي ما مير ممكن كمان استخدم فيرب افوار زي ما مدام انجي ومدام رئيسه شرحوا لنا في لو كور باسي يعني ممكن اقول جي ان بير جي اون مير جي ان فرير طيب احنا كمان خدنا هنا وهو بور ريميرسيي بور ريميرسيي يعني ايه للشكر تشكر بابيا طب هو عشان يقول قال لها ايه ميرسي برافو ها بس هل احنا سمعنا ميل ميرسي احنا سمعنا ميل ميرسي ولا سمعنا ميرسي احنا عايزين اللي احنا سمعناه مش اللي احنا هنقول ها تمام طب تعالوا نشوف بالظبط هو قال لها ايه ها قال لها تيان تي سيزو ميرسي اوكي بوغ ميرسي اون دي ميرسي طيب بوغ سيكي اللي احنا سمعناه برافو برافو بنت قالتها شاطره ممتازه ممكن تعديها تاني عديها تاني ها جو سوي ديزولي ممتازه سي تري بيان جو سوي ديزولي خلي بالكم في هنا او في الاخر ليه في هنا او في الاخر عشان صفه لانها مين برافو لان مين اللي بيتكلم هنا ها فاكرين دي اسمها ايه؟ ميلاني ميلاني لان ميلاني دي الوحيده اللي احنا عارفينها اساسا اوكي طيب عندنا جريك وميلاني داكور طب بو بروندر كونجي يا ترى جريك قال ايه وميلاني قالت ايه؟ اوريفوار اوريفوار طب مين اللي قال اوريفوار؟ جريك ولا ميلاني؟ جريك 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 طب تعالوا نشوف كده جريج قال ايه؟ ابيس قال مين اللي قال ها؟ ابيس والله ابيس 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 انا معاك قال اوريفوار برافو عليك بس ممتازين والله طيب طيب احنا بقى هنعمل ريفيزيون مع بعض لو انت بقى ريميرسي كالكان تدي كوا؟ ميرسي تخصم ما Bravo, merci. Excusez. هنا بقى من حقنا نقول اللي احنا عايزينه لان بقول لك ان انت هتعبر هتقول ايه؟ ممكن تقول باردون، ممكن تقول ديزولي، ممكن تقول اكسكيوزي موا او اكسكيوز موا زي ما انتوا حابين. On dit quoi? Au revoir. Au revoir. Ah, Gabriel. Au revoir. À plus. À demain. À bientôt. À bientôt. Bravo, allez, vous montazine, montazine, montazine. Top. Maintenant, تعالوا بقى نشتغل على حاجة مهمة جدا جدا في الفيديو. Tirer les adjectifs possessifs avec le nom. Et صفات الملكية اللي احنا سمعناها في الفيديو.
يعني ايه صفات ملكيه؟ فاكرين المره اللي فاتت لما قلنا مون كوبا ما كوبين تا كوبا تا كوبين؟ طب انا مش عايز بقى الكل يقول اي حاجه، لا ده احنا عايزين ايه اللي احنا سمعناه صفه الملكيه مع الاسم. تون. تون. طب تون ايه؟ تون ايه؟ ها نكمل بقى مع الاسم، احنا عايزين صفه الملكيه. تومبير. تومبير، برافو. ديسيزو. واحد قال إجابة كويسة جدا، قولها تاني لو سمحت. تيسيزو. برافو تيسيزو، ممتاز. ها مونوكل. ممتازة، برافو. ها يلا مامير. برافو مونبير. مونبير. ها ماغومير. ماغومير. باتونت. ها طب تعالوا بقى نشوف كده مع بعض نتأكد من إجابتنا، نقفل مايكات. تي سيزو، مون بير، تون بير، تا فامي، تا غرومير، مون كوزان، ما تونت، مون اونك، ما مير، ما غرومير، اي سون كومبانيون. سون كومبانيون اللي هو الرفقة بتاعتها أو أصحابها. أوكي ممتازين. طب تعالوا بقى دلوقتي مع مدام دعاء نشتغل لاربر جينيالوجيك. وي طبعا احنا خدنا لمامبر دو لا فامي، ومن خلال المامبر دو لا فامي بنعمل لاربر جينيالوجيك. تعالوا كده نشوف مع بعض. شجرة العائلة. أيوة برافو عليكي. موا موا انا واحد من الـ من الارب من الاربر او الممبر دو لا فامي داكور. في كمان بقى دول مين يا ترى؟ جراند مير. طب غومبا غوما مي غومبا مي غومبا مي اللي هم غومبا مامير زي ما انت قلت. مامير برافو ممتازين. مامير تري بيان. Mon père et ma mère se sont dit. فتح المايك، اقفل المايك لو سمحت. Mon père et ma mère. Ma mère et mon père se sont mes parents. Mes parents. Mon frère. Oui. Oui, mon frère, très bien. Ma soeur. Ma soeur, très bien. C'est qui? Ma cousine. Ma tante, mon cousin. Bravo, ma tante. Mon oncle. Alors, mes cousins. طب تعالوا بقى نلخص اللي احنا قلناه ده في فيديو. تعالوا كده نسمع écoutez bien les membres de la famille. Ma famille. Moi, ma mère, maman, mon père, papa, le bébé, ma sœur. Ma sœur, mon frère, mon grand-père, papy, ma grand-mère, mamie,
Mon cousin. Mon cousin. Ma cousine. Ma cousine. Mon oncle. Mon oncle. Ma tante. Ma tante. J'ai un frère. J'ai une sœur. J'ai un père. J'ai une mère. J'ai un grand-père. J'ai une grand-mère. J'ai un oncle. J'ai une tante. J'ai beaucoup de cousins. Salut, c'est fini. Et maintenant, complétez avec les adjectifs possessifs convenables. تعالوا بقى بعد ما خلاص عرفنا صفات الملكية تعالوا كده نكمل التمرين ده كده مع بعض. J'aime. J'aime. Mon père. Mon père. Ma mère. Ma mère. Ma mère. Mes frères. Mes frères. Mes sœurs. Mes sœurs. Mes sœurs. Mes sœurs. Ok, c'est très bien. D'accord. L'autre. ممكن استأذنكم بعد ما تقولوا تخلونا نأكد على الإجابة عشان لو في نط تعرفوه تمام ميرسي vous êtes très bien donc ton oncle ta tante tes cousins tes cousines bravo. Il ou elle respecte sa grand-mère. C'est bravo. C'est ça. Ok. Il respecte son grand-père, sa grand-mère, ses parents. سيسر مبتزي نفل المايكات نفل المايكات عشان ندخل على تدريب تاني مختلف خالص ها هل يزي مدام دعاء oui c'est un autre une autre session pour aussi les membres de la famille écoutez bien la vidéo et répondez aux questions suivantes allez-y maintenant c'est la famille de Pauline. Okay. المرة اللي فاتت كان la famille de Mélanie, maintenant c'est la famille de Pauline. Allez-y. La famille de Pauline. Écoute Pauline et dis de qui elle parle. Bonjour, je m'appelle Pauline et j'ai 10 ans. Je vous présente ma famille. Mon père s'appelle Bernard. Il a 45 ans. Il est comique. Il imite très Tarzan. Ma mère, 44. Elle s'appelle Isabelle. Elle chante très bien. Mon grand frère s'appelle Paul. Il a 16 ans. Il est insupportable. Ma sœur Anne a 14 ans. Elle adore la danse. Mon petit frère s'appelle Marc. Il a 4 ans. Il est adorable. لو سمحت يا ميسي الصوت بيقطع مش في صوت اصلا يعتبر دار جو باسكت عليك ركزي مع الكتابه برضو ممكن تسمعي صوت وتركزي مع الكتابه برضو لا لا مفيش لا الكتابه أوكي. مش موجوده اوكي هنسمع هنسمع تاني هنسمع تاني كل جزء بقى على حد خلاص احنا سمعناه دلوقتي جلوبالمون تعالوا بقى نسمع دلوقتي اول سؤال ايكوتي بيان لا فيديو اي ريبوندي ها او كيسيون سوفونت توجور اون بارل دو لا فامي دو بولين تعالوا بقى نركز على جزء جزء وخلي بالكم
نقفل المايكات. Écoute Pauline et dis de qui elle parle. Bonjour, je m'appelle Pauline et j'ai 10 ans. Je vous présente ma famille. Alors, cette fille s'appelle comment? Cette fille s'appelle comment? Pauline. Pauline. Elle s'appelle Pauline. La phrase, Pauline. Ah, phrase complète là, ça marche. Égaba, gomla kabla, nataoud. Cette fille s'appelle Pauline. Momtazine, elle s'appelle Pauline ou bien cette fille s'appelle Pauline. Top. La deuxième question, Pauline, il a quel âge? J'ai 10 ans. J'ai 10 ans. Il a 10 ans. Il a 10 ans. Bravo. Il a 10 ans, Momtazine. D'accord. On écoute. Écoute autrefois et on répond aux questions. Allez-y. Mon père s'appelle Bernard. 45. Nefe le mic, là, samahat. Nefe le mic. Nesma tani. Nefe le mic, là, samahat. Bernard. Il a 45. Il est connu. Il limite par exemple. Comment s'appelle son père? Elle s'appelle Bernard. Très bien. Très bien. Il s'appelle Bernard. Elle a 45. Oui, elle, il a quel âge? 45. Il a 45 ans. Bravo, monsieur. Il a 45 ans. Très bien. Son père, il est comment? Il est comique. Bravo, très bien. Comique. Il est comique. Très bien. Comique, جاي من ايه? حاولي كده تعرفي بالعربي. Comique, جاي من كلمة ايه? Comique. Comédien. Bravo, très bien. Très bien. Comédien. Il imite qui? Il imite qui? Il imite qui? Bravo. Bravo, très bien. بصراحة ممتازين نقفل المايكات بقى نسمع الشخصية اللي بعد كده ها نسمع الشخصية ونجاوب ما مير a 44 ans elle s'appelle Isabelle elle chante très bien alors comment s'appelle la mère Isabelle Isabelle ممتازين ده انتوا واخدين بالكم بقى من الأسئلة ومركزين ممتازين Isabelle elle a quel âge Elle a 44 ans. طب اسمع بنت واحدة ممكن؟ Elle a 44 ans. Momtazine. طيب. Isabelle, elle fait quoi? Isabelle, elle fait quoi? Elle chante bien. Chante. Bravo, Momtaza, bravo. Bravo, elle chante bien. Elle chante bien. Chante. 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 صوت يا جماعة نسمع تاني عشان اللي كان فتح المايك نسمع تاني سابيل بول سمحتوا سابيل بول الصوت مش واضح من الفتح المايك il est insupportable نسمع كمان مرة mon grand frère s'appelle Paul il a 16 ans il est insupportable Comment s'appelle son grand frère? Son grand frère s'appelle Paul. Il s'appelle Paul. Oui, son grand frère s'appelle Paul. Très bien. Elle a 6 ans. Il a quel âge? Elle a 6 ans. 6. 6 ans. 16. Il a 16 ans.
13 ans, oui. Il est comment? Il est insupportable. Insupportable. Oui, il est insupportable. Très bien. يعني مش متشجع قوي لأي حاجة يعني مش بيدعم حد شخص لا يحتمل يعني ما حدش طايقه في البيت يعني زيكو كده لما بتفتحوا المايكات اوكي طيب تعالوا نشوف بقى اللي بعديه نمرو 5 اوكي ايكوتي بيان لا فيديو بوي ريبوندي او كيستيون سيفونت توجور اون بارل دو لا فامي دو بولين نسمع بعد كويس Ma sœur Anne a 14 ans. Elle adore la danse. Alors, comment s'appelle la sœur? Elle s'appelle Anna. Anna, Momtazine, elle s'appelle Anna. Ah, Anne, quel âge? Hein? Elle a quel âge? Elle a 4 ans. Elle a 4 ans. 14 ans. Ah, Anna, c'est ma tarba égabette. 40 ans, 14 ans, 4 ans. 14 ans. 14 ans. 14 ans. 14 ans. OK. طيب numéro 3 Anne. Qu'est-ce qu'elle adore? La danse. La danse. Elle adore danse. La danse. Danse. Hein? Elle adore la danse. Bravo عليكم ممتازين. بصراحة النهاردة أيوه بالظبط. ممتازين بصراحة النهاردة. D'accord, on écoute. Mon petit frère s'appelle Marc. Il a 4 ans. Il est adorable. Comment s'appelle ton petit frère? Il s'appelle Marc. Oui. Marc. Il a 4 ans. كادر لا تقول اه هنا المفروض مارك الى مش على المفروض الى كالاج دكار الى 4 ans très bien il est comment il est adorable adorable يعني شخص محبوب قوي كل الناس محبوب كل الناس بتحبه adorable اوكي نسمع بقى الشخصيه اللي بعد كده mon poisson rouge c'est zigzag il est gros il mange beaucoup on parle hein, cette fois sur le poisson comment il s'appelle bravo Son poisson s'appelle Zigzag. Top Zigzag. Il est comment? Ça m'a capté. Il est comment? Gros. Il est gros. Bravo. Il est gros. Hein? Et il mange beaucoup. Oui, la dernière. Waf. Il adore jouer au basket avec moi. Comment s'appelle son chien? Son chien s'appelle Waf. Bravo, très bien. Il adore faire quoi? Il adore jouer. Il adore jouer au basket avec Pauline. Très bien. Et maintenant? انا عندي ديالوج تعالوا بقى نطبق كل اللي احنا شفناه ده من adjective possessive الى member de la famille تعالوا بقى نطبق كل ده وندخل معاه كمان في اللي هو المود salutation كلمات التحيه وكمان pour prendre congé للوداع تعالوا مع بعض نكمل الديالوج ده bonsoir دعاء comment ça va oui ça va bien merci ça va bien merci طب اقرا بس الاول كده ça va bien merci جي كانزون وبعدين نبدا نقول وبعدين نشوف اللي جاي بونسوار دعاء كومون سافا جي كانزون tu as des frères et des sœurs ديزولي جو دوا رونتري شي موا
D'accord. Merci. À bientôt. نفكر كده مع بعض. Bonsoir, Doha. Comment ça va? نجاوب. Oui, ça va bien. Bonsoir. Ça va bien. Ça va bien. Merci. Oui, c'est très bien. Bonsoir. Bonsoir, Abdallah. Ça va bien. Merci. يا ترى الصغير هنا هيبقى ايه بقى؟ برافو. كلاج اتي؟ جي 15 ans. Tu as des soeurs et des copains? Oui. Des frères? Oui. Je suis garçon unique. طيب يبقى هنقول هنا لو انا قلت je suis un garçon unique. في الحالة دي نقول وي ولا نو؟ نو. برافو. فالأول هنا هنقول نو. جو سوي. تمام. طيب لو أنا عندي أخوات أقولها إزاي؟ لو عندي أخوات. وي جو فرانس. وي جو دي فرير. ها برافو. طب كومبيان دو فرير؟ إزاي نقول عدد الإخوات وعدد الأخوات هنا؟ ها؟ وي جو دي فرير إي دي سوار. طب ممكن نسمع بعض؟ ها حد واحد يقول ها وي جي دو فرير اي دو سير. برافو. ها نوتر ريبونس الاجابه الثانيه نوتر ريبونس وي جي ان فرير اي دو سير. برافو. ممكن احط اي عدد انا عايزه. ها نشوف كده الاجابه. ديزولي اكسكوزما نو جو ني با دو سير جي دو فرير. Ok. Désolé, je dois rentrer chez moi. Désolé, je dois rentrer chez moi. D'accord, merci, à bientôt. Bravo. نسمع بعد بعد الديالوج لو سمحت الأسئلة بعد الديالوج. Bonsoir دعاء. Comment ça va? Bonsoir Abdallah. Ça va bien, merci. Quel âge as-tu? J'ai 15 ans. Tu as 10 sœurs et 10 frères? Non, j'en ai pas de sœurs. J'ai 2 frères. Dora, désolé, je dois rentrer chez moi maintenant. D'accord, merci. À bientôt. ميرسي روفر. طيب تعالوا بس نقول ملحوظه هنا. لما مدام دعاء قالت نو جو ني با دو سور ما عنديش اخوات, نلاحظ هنا ان احنا بننفي الفعل دايما في اللغه الفرنسيه, نحط بعد الفيرب نو وبعديه ايه با. اوكي طيب في ملحوظه هنا ايوه تمام تمام, بس احنا مش في حصه جرامير دلوقتي, احنا بنطبق اللي احنا اخذناه. تعالوا بقى اخر حاجه التروازيام سيسيون لمونبر دو لا فامي. ده جزء ممتع جدا بس ركزوا معانا فيه, وده اخر حاجه وتحملونا النهارده. عارفين ان الحصه مليانه شويه بس اكيد انتم مستمتعين معانا. لو سمحتي يا مستر انا عندي سؤال مهم. طب هنسمع الاسئله كلها في نهايه الحصه لان ما عادش عندنا وقت عشان تاخدوا الحصه كامله. نقفل المايكات. طب نقفل المايكات. في الاكزرسيس ده هيبقى مختلف شويه في ايه؟ ان احنا اونيكوت كالكو بيرسون كي بريزونت لور فامي. هنسمع بعض الشخصيات اللي بيقدموا العيله بتاعتهم, وبعدين هنختار اللاتر. يعني الشخص ده هو لاتر ا ولا بي ولا سي ولا ايه؟ فدلوقتي هنسمع اكزامبل وبعدين نشوف الاكزرسيس انسامبل. أليزي. لازم تسمعوا كويس عشان تقدروا تجاوبوا, لذلك لازم نكون قافلين المايكات. Écoute et trouve l'enfant. Exemple. Bonjour. Moi, c'est Pedro. Je suis un garçon. J'ai une sœur et un frère. Je suis la lettre E. خلاص فهمنا التمرين؟ فهمنا التمرين؟ طيب تعالوا بقى اللي جاي بقى. ممكن عادي يا مستر. لا هو خلاص ده كان مثال. تعالوا بقى ركزوا معايا في اللي جاي.
هنسمع شخصية ونقول الشخصية ديت نمروها هي حرف ولا بي ولا سي ولا دي ولا أ. أوكي جاهزين؟ نقفل المايك لو سمحت. نقفل المايك. أبيجي. Bonjour, je suis une fille et je m'appelle Aïcha. J'ai 3 sœurs. Je n'ai pas de frère. Je suis la lettre. Ah, numéro D. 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 حد عنده إجابة ثالثة؟ A. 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 D و A. حد عنده إجابة ثالثة؟ A و D. D. طب نس. طب تسمعوا تاني عشان تقدروا تحددوا. وي جين فيل اي جو مابيل عائشة. ها ا ولا دي الاجابات اللي انتوا قلتوها ا ولا دي؟ دي. طب تعالوا بقى نشوف الاجابه الصحيحه. نقفل المايك لو سمحت. دي. برافو اللي قال دي ممتازين. نقفل المايكات. تروى زيام. شوف كده مع بعض. نسمع. سالو. Moi, je n'ai pas de frère et je n'ai pas de sœur. سهلة. Je m'appelle Minami et je suis une fille. سهلة. ها. Je suis la lettre E. E. A. نسألوا A. B. طب طب أقول لكم بس عشان طب أقول لكم عشان في ناس قالوا ثلاث حروف دلوقتي فمعنى كده إن الموضوع صعب. تعالوا اسمعوا بس اقفلوا المايكات عشان خاطر. ها. أوكي؟ نقفل المايك اللي فتح المايك لو سمحت. لو سمحت اقفل مايكك. سالو. Moi, je n'ai pas de frère et je n'ai pas de sœur. Je m'appelle Minami. B. Je suis une fille. Je suis la lettre. Ah. B. حد عنده إجابة ثانية؟ A. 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 هتبقى B لأن بتقول je n'ai pas de frère. Je n'ai pas de frère ما عنديش إخوات. ها؟ pas de sœur. B. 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 برافو. طب ما مع الإجابة وصلتكم هو تبقى اتعلم عليها باللون الأحمر خلاص الإجابة وصلتكم هتغشوا بقى ولا إيه؟ ها؟ طب تعالوا اللي بعديها يلا ها؟ يلا يا شباب نسمع نقفل المايك نقفل المايك. Moi, je suis Hugo. Je n'ai pas de sœur, j'ai deux frères. Je suis la lettre. C. C. سي كلكم اتفقتوا على سي؟ طب نشوف كده الإجابة صح؟ سي برافو ممتازين ها شوفوا لما بدأنا نركز جبنا الإجابات صحيحة كلنا طب لو اتفقنا كلنا على إجابة يبقى أنتوا كلكم صح طب نشوف آخر واحدة نمرو سانك ها كله ركز معايا بونجور جو مابيل ماتي اقفل المايكك لو سمحت عشان زمايلك يسمعوا نعيدها تاني Bonjour, je m'appelle Mati. J'ai deux sœurs et deux frères. Je suis la lettre A. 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 تمام الطالب المصري ما فيش أذكى منه الطالب المصري ما هو أخذنا كل الحروف لسالنا لا لتر A برافو عليكم ممتازين تعالوا بقى مع حبيب دعاء عبد الله بتدوس على البنت او الثلاث ولاد الاربع بنات وكان بيشتغل يعني كل ما تدوس على حاجه كانت بتشتغل بتاعتها كانت واضحه جدا نو ده المهم ان انتوا استفدتوا وعرفتوا الهدف من الاكزرسيس ماشي اون باس على سليفونت تعالوا بقى مع مدام دعاء هنشتغل اخر تمرين لينا تمرين لذيذ جدا واستمتعوا بقى في اخر فقره Écoute et présente les enfants. Exemple. D
présente Aïcha. Elle s'appelle Aïcha. Elle a 3 sœurs. Elle n'a pas de frère. A présente Mati. دوركم انتوا بقى هن هن هنقدم ماتي الفا بنمدي رقم بقى انت هتقول جمل وي نمرو اولاد خ وي عليزي يلا الفا بنمدي على دو فرير اي دو سور très bien bravo انا مش فاهم معنى السؤال معنى السؤال يا حبيبي ان انت دلوقتي عندك بتقدم الشخصيه يعني احنا بنقول لك الرقم وانت بقى بتقول الجمل عكس الاكزرسيز اللي فات الاكزرسيز اللي فات كان بيتقال لك الجمل وانت بتقول الرقم المره دي العكس عشان نعرف في الاخر في اخر الكور ان tu peux dire les membres de la famille et construire une phrase انك تقدر تقول افراد العائله وتقدر تكون جمله تمام اللي بعده la suivante C présente Hugo. Min hayaddem Hugo? Numéro C. Elle s'appelle Hugo. Elle n'a pas de sœur. Elle a deux frères. Bravo, très bien. Très bien. E présente Pedro. Elle s'appelle Pedro. Oui, qui présente? Oui. Elle s'appelle Pedro. Hein? Elle a une sœur et un frère. حد تاني ممكن يقدمها؟ إسابيل إجلو إلا دفغير وي ميرسي آخر حاجة معانا؟ ب بريزان مينامي مينامي إسابيل إسابيل مينامي طب لو سمحت انت فرصة للبنوتة الأول Elle s'appelle Minami et elle n'a pas de sœur ou de frère. Oui, ou manquen nous elle est une fille unique. Elle est une fille unique. Nesma le ولد اللي كان عايز يتكلم تفضل تفضل لا خلاص كنت هقول الاجابه اللي قريتها الاب طيب طب اوكي طب غبتي تكرار في بقى ما تكرر Elle est une fille unique. On va dire l'ismail l'aouan. Elle s'appelle. Je vais dire l'ismail l'aouan. Minami. Minami, elle s'appelle Minami. Oui, elle n'a pas de soeur. Elle n'a pas de frère. Oui, elle est une fille unique. Très bien. Bravo. Bravo. Et toi, je suis très bien. Nous allons voir la dernière chose. Nous allons voir la chanson, la chanson. Nous allons voir la chanson de notre chanson. Je t'aime papa, j'aime maman, j'aime mon petit chat, mon petit chien, mon petit frère, j'aime papa, j'aime maman, j'aime grand-mère, mon téléphone. J'aime maman, j'aime mon petit chat, mon petit chien, mon petit frère, j'aime papa, j'aime maman, j'aime ma grand-mère et mon gros éléphant. J'aime papa, j'aime maman, j'aime mon petit chat, mon petit chien, mon petit frère, j'aime papa, j'aime maman, j'aime ma grand-mère et mon gros éléphant. J'aime papa, j'aime maman, j'aime mon petit chat, mon petit chien, mon petit frère, j'aime papa, j'aime maman,
J'aime ma grand-mère et mon gros éléphant. Merci. وفي آخر الكور حابة أعمل لكم إن كونكلوزيون. إحنا النهاردة طبعاً خدنا مع بعض اللي ممبر دو لا فامي وخدنا les adjectifs possessifs وما تنسوش إن إحنا خدنا quelques expressions pour remercier, pour s'excuser et pour prendre congé. وخدنا quelques activités et quelques exercices. Merci à vous. Merci à vous, Monsieur Abdallah. Merci mes élèves. كنتوا رائعين النهاردة. ميل ميرسي. ميرسي مدام دعاء. ينفع أسأل سؤال؟ ميرسي مدام. ميرسي مدام.